وبركاته ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا ومن يطع الله ورسوله فقد رشد ومن يعص الله ورسوله فقد ضل وغوى ولا يضر الله شيئا الا نفسه اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد وأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سلام قولا من رب الرحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم اللهم ارحمنا بالقرآن العظيم وجعله لنا إماما ونورا وحجة وشفاء وفتحا يا رب العالمين اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور أبصارنا وذهاب همومنا وغمومنا اللهم ارحمنا وارحم أحوالنا اللهم اهدنا واهد أولادنا يا ودود يا ذا العرش المجيد ويا فعال لما يريد يا مغيث أغثنا يا شافي الأمراض اشفى أمراضنا يا شافي الأمراض اشفى أمراض الحاضرين الغائبين يا حلل المشكلات حل كل مشكلاتنا اللهم استر عوراتنا وامر رواتنا يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك ثبت قلوبنا على طاعتك ثبت قلوبنا على صراطك اللهم نجنا من الآفات والبليات اللهم نجنا من الآفات والبليات اللهم احفظنا من الآفات والبليات اللهم اغفر لنا ولوالدينا اللهم اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا اللهم انصر الإسلام والمسلمين اللهم أعز الإسلام والمسلمين اللهم اهدنا واهد أولادنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي سبحانك لا علم لنا إلا ما علمتنا وصلى الله على النبي وعلى آله وأصحابه أجمعين آمين يا رب العالمين Halima bir de mehlete zindagi Halima bir de mehlete zindagi Ata kun mara khillete bandagi Beşumar hamdü sana Tehrif, temin, takdis Yat nek majlisi andar Yemi majlisi yunda agaz sapud Namaz-i maghrib ada karnı sığıç Yemi majlisi yund اختتام سبدی انشاءاللہ نماز عشاء ادا کرنے سے صحیح حدیث سے اندر فرمو حضرت رسول رحمتن صلی اللہ علیہ وسلم یس مسلمان اکی نماز پیٹ بیس نماز تائیں مسجد اندر کری انتظار یس مسلمان اکی نماز پیٹ بیس نماز تائیں مسجد اندر کری انتظار کا مقصد آسس نے یہ میں بغور
رضی گسم گسن حضرت اللہ جل جلالہ جل شانہ تنجن گنہن چھ مغفرت کرن اللہ تعالی بی یم یمن دون نمازن درمیان دعا کرنین یمن چھ اجابت کس قبولیت کس تات کس فرمان برداری ہندس زمرہ سندر جمع کریت قبول کرن حضرت اللہ جل جلالہ جل شانہ یمی مجلسون مقصد مدعا اشو تے بار بار زانن سانی یمتی مجالس آشن سانی دپت گو نو سانی گرچیا میانی مسلمانن یم مجالس آشن چاہے مسجدن اندر میدانن اندر درزگاہن اندر گرن اندر یمن مجلسن ہن مقصد مدعا آسی رضائی الہی بے اللہ تعالیٰ سن رضا حاصل کرن خاطر رضائی حضرت محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وآصحابہ وسلم یم سارے مجلس سے کامیاب کامران تمن مجالسن اندر لوکن ہن تعداد کوتا آس مگر مقصد چھ عظیم مقصد چھ عظیم سہ گو رضامندی رب العالمین سن یمہ مجلس ہند مقصد مدعا تی چھ تی پی آئی میں تاریخی کی واقعات یاد گلزار صاحب نس کلامس درمیان تم ساری ون مگر اخ کلام کر ضرور شاید مے چھ یاد شی شیت ہوسا پانچ شیت ہوسا یلی دانترس اندر اخ عظیم شان اجتماع اوس ہیرمس مالس اندر مسجد برونٹھ کن اس ڈنڈ کل باغ اوس تمہ سات ونکن چھ مے پتہ تتن کتیہ چھ تمہ سات اوس پابندی آمت لاگن اس بہ مرکزی جمعیت اہل حدیث جموں کشمیر موبائل مبلغ یت ساؤتھس اندر سرسی یعنی پاپر پیٹ بانحال تائیں بلکہ اللہ تعالیٰ کرین مغفرت مینس وستاد محترم مولانا محمد نور الدین علیہ رحماس تم اسس بہ تمہ سات تھومت انگریز لفظی کور تمہ سات استعمال جموں افیئرس یعنی جموں صوبس اندر یم سن حلق جات اس مساجد آس مدارس آس دبنک تمن تی آسا آس نظر گزر تھون محمد مقبول آخری بہرحال اس اس پابندی تمہ سات اسلام آبادس اندر ہیکاو نہ کت کرت مرکزی جمعیت اہل حدیث جموں کشمیر کے حوالہ اکثر آسن یتن تم یم زنے آسن کی آسن تم یم لکٹ آسن اک بزرگ چھ یتن بیت ماشر محی الدین صوب یوس تمی جلسکن منتظمن اندر روحی روان ناو چھ مے یادی تم سات کتیا اس تمی اجتماعس تات اجتماعس روحی روان مگر اگر کا مشد گوم تم سید اولاد گسن ناراض بوان یتوی زی اللہ تعالیٰ کرن تمن سارنی جنت الفردوس اندر جائے اسہ پابندی تم سات تنس ہکیو مرکزی جمعیت لفظی استعمال کرت بہرحال مگر حق چھ حق آسن یہ پریت سات بروہ پکن حق چھ نہ رکن نہ چھ ژوری روزن نہ چھ پت گسن ات چھ بروٹ پکن آسن مگر کی ٹائم چھ لگن ونکن چھ بدل حالات تمہ سات اسس بہن مانن یہ ہسا چھ مرکزی جمعیتن یت ترومت اخ اللہ تعالیٰ کرن تمس مبلغس تہ مغفرت اس تم لفظ اس استعمال کرن واریہ یچ لفظ مے متعلق تو بہرحال مے پیاو سو اجتماع یاد تت اندر اس واریہ علماء کرام یمن اندر مولی بشیر صاحب شپیانی رحمت اللہ علیہ اس تم سندی پیو مے اخ یاد کلام اخ سو سٹیجس پہ تقریر کرن کم تائل سلپ سلپ اندر اسن سوال لکھمت
اسلام آبادی کے ایک مولوی صاحبن حض وون نا ون تصدیق کرین اللہ تعالیٰ مغفرت تم حض وون حضرت یونسن پور گاری ہندس شکمس اندر ختم لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اس قرآن مجید مشہور وظیف شاعر ات متعلق ووت حضرت یونسن ہسا علیہ السلام ہسا پور گاڑی ہندس شکمس اندر ختم یہ دلیل کم تان دیت مے دپیاو بہ پلناوی نہیں مولوی صاحبس کن پہ دپ مے نہ توت وچھو یہ کیا ونی بہرحال میل تمس دیت تم پور مے کن اس وچھن دمن سوال چھ آمت یت مزہ یت پوٹ لیکن پتہ ون مثال دپن مولوی صاحبس پرسان اک دو ہتھ چندر وچھت چی اوت کیت چھ چندر ام دپک چوچ دندر ہو اس مے تن پیٹھ یہ تم سن یہ کلام آز تان یاد اللہ تعالیٰ کرن تمن سارنی مغفرت یم تم جلسہ کی منتظم حاضر دنیا من درائی سامعین اندر بزرگن اندر لکٹن اندر مقصد اجتماح رضا حضرت اللہ جل جلالہ جل شانہ یہ گس مقصد وحید آسن سانن تمام نشستن ہن مجالسن ہن خطباتن ہن میٹنگن ہن کیازی سون منزل چھ آخرت سون منزل چھ آخرت سون منزل چھن یہ دنیا یا یم دنیا کا کام دنیا سی کام لگی اس بکار یت کام تعلق آس آخرت چھ کامیابی سی امہ خاطر چھ ضروری گوڑ زانن اس کیا چھ پرت خطبس اندر گوڑ کرن بیان حمد و ثنا لکٹ عزیز نوجوانن ہیکہ اعتراض ہست ہت حض یہ کیا ضروری یم تہ حضرات انبیاء کرام علیہم الصلاۃ والسلام کائنات اندر مبعوث سپد آدم علیہ السلام پہ رسول کریم تائے صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یم ساری پنن قومن بروٹ کن مجلس آرائی کرن تبلیغ کرن واز پرن شروع گڈ کرن کلام قولوا لا الہ الا اللہ لکن سمجھاون گڈ زانیو تی لا الہ الا اللہ یعنی زی پیٹ پرن چھ بڑا آسان مگر یہ سمجھت پرن یہ زانت پرن تیل امیک عظیم مقصد تو عظیم قیمت بلکہ قیمت تیل کیا تہ بوزمت حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام یمس کلیم اللہ ونان ملاقات اس کرنے گسان کوئی طورس پہ امی ور اکہ دہ رب العالمین ربا مے دت کان وظیفہ خاص وظیفہ دتم اس بہ ورد آسا کرن حدیث مبارک چھ اللہ تعالیٰ دس اے موسیٰ ژ آس ورد کرن لا الہ الا اللہ موسیٰ علیہ السلام دس ربا یہ مے پتہ یہ بہ زان اس بہ پرن مے دت خاص وظیفہ کی اللہ تعالیٰ ونس بی بس آس پرن لا الہ الا اللہ مگر زانت سمجھت کیاز قرآن تی ون فعلم انہ لا الہ الا اللہ زانو سورہ محمد اندر زانو علم کریو حاصل سمجھو تدبر تو تفکر کریو بہ کیا چھس یہ ونان حضرت موسیٰ اصرار کور بار بار ربا بس چون بند بسی دپن مے دت خاص وظیفہ اللہ تعالیٰ دس اے موسیٰ اگر یہ کلم امیک وزن قیامت کے دہ ترائک میزان گئی ترکر ترکری ہندس اکس پوترس اندر بین ترائک سوری کائنات زمین و آسمان گوب لگی یہی کلم لا الہ الا اللہ کہن معبود برحق سوائے حضرت اللہ معبود کیا گو آ مانے گو یہ سوری مانے رب ات چھ کافر تہ انکار کرن کیہ کفار آز تہ ونان یا تمہ سات تم تہ دپن
آنسا کائنات خالق مالک حضرت اللہ مگر اشوانن نہ ذات و صفات کی لحاظ تہ چھ سو لا شریک اولاد دینس اندر یری کرنس اندر شفا کرنس اندر برکت کرنس اندر عزت دینس اندر کامیابی عطا کرنس اندر غرض پرس معاملس اندر چھ معبود برحق حضرت اللہ جل جلالہ لوکو ٹھہرائی تس اولاد تہ اڑے ون عزیر علیہ السلام تسند نچو اڑے ون عیسیٰ علیہ السلام تسند نچو سانہ کشیر مز تہ ونکھ ولی خدائن متعلق ہے یم چھ مانوی اولاد کرکھ بیاکھ قاقلہ شروع یم ہسا گئی مانوی اولاد اولاد آسنہ نش منزت پاک حضرت اللہ جل جلالہ تُہ ون تہ ٲسِو بوزان بار بار چھو بوزان پران چھو قل ہو اللہ احد فرمایو حل یا تمہ سات نازل کرنے مکی کفارو پرس سوال کورکھ اس دیتو حل تمس پنس رب سن تہ انٹروڈکشن اس کر لے تو تم سن تار یمس کن تہ اس دعوت چھو دیون تتھ پیٹھ گو یہ سورہ شریف نازل قل ہو اللہ احد فرمایو خل ہوا ورائے لٹ میں ونمت یہ عربی گریمر کی لحاظ ضمیر شان ضمیر شان ام پتہ یم چیز یا یم شخصیت یا یسن تذکر یہ ام ہوا پتہ کائنات اندر نہ بیاف تیوت کا قل ہو اللہ یعنی سو معبود برحق احد سو چھ لا شریک اکوئی بیاکھ نہ تیوت کانہہ اتھ بیئن لفظن اندر ونان توحید اگر لغتس اندر وچھو اس لفظ توحیدک معنی گو کسی چیز کو ایک جاننا کنہ تہ عربی لغتس اندر ڈکشنری اندر اگر تہ وچھو لفظ توحیدس معنی گو کسی چیز کو ایک جاننا ماننا مگر یہ شرعی معنی وچھوس تیل گو اللہ کو ذات و صفات کے ساتھ لا شریک ماننا اتھ ونان توحید قل ہو اللہ احد اللہ الصمد بے نیاز اللہ تعالی پروائی نہ تس کی تمس نہ فکر فلانی تہجد گزار نماز گزار مگر پریشانی اندر مبتلا مگر بیمار داری اندر مبتلا بیاکھ نہ نمازی پرن یہ صحت و عافیت ساس تتہ آسن باجے قل ہو اللہ احد اللہ الصمد یہ گو بے نیاز آسن بیاکھ نماز گزار دیندار تلاوت وہ تلاوت کرن وول مسجدن مدرسن غریبن منڈن یتیمن مسکینن معاونت کرن وول اللہ تعالیٰ نے اولاد دیو اللہ تعالیٰ دین بے اولادن تے اولاد اولاد صالح دین بیا یمس نہ مسجد ہن دروازے پتہ امس نچی تہ کوری تہ صحت تہ اللہ الصمد بے نیاز رب العالمین کیاج تہ کیاج نہ یہ زانی حکمت پارے حضرتی اللہ بہرحال کان تسو یا سمد بوز چنا کان تسو یا سمد بوز چنا چھن زامت کس تسنو کاتزا آو چھن زامت کس تسنو کاتزا آو رحمتن لل عالمی سوزن ہبے رحمتن لل عالمی سوزن ہبے اس گنہ کن دد لدن کتب گنہ کن دد لدن کتب ونن وول ونن منصب حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یتی اللہ تعالیٰ ہن پنن ٹوٹ ژور پنن ٹوٹ بنو تتہ سوزن انسانیت خاطر بلکہ کائنات خاطر تہ
طبیب گو اتن لفظ استعمال طبیب گو ڈاکٹر یمس ڈائگنوز آس یس بڑ شناس آس یمس فکر آس ترن کت دادس کیا چھ علاج دود کیا چھ حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم آئی طبیب بنائے سوزن یہ قرآن تھی ویعلمہم الکتاب والحکمہ حکمہ دبید گو دانائی تھی حکمہ دبید گو سنت تھی حکمہ دبید گو علاج تھی یعنی رحمت للعالمین صلی اللہ علیہ وسلم منصب مگر تم تیلی قوم از بروٹ کن آئی یا یون اوش گوڑ اوش بوزن والین دعوت دیون اللہ لا شریک زانی ہو رب العالمین بار بار تو بوزن حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ یمنس کن یل گورنر بنائیت سوزو اول چیز ونن گورنری چھن حاصل یون کرن امی خاطر گژھن کوشش آسن بگوسس بانن وزیر اعلی گورنر صدر ریاست اسمبلی ممبر پارلیمنٹ ممبر نہ یم عہد چھن حاصل یون کرن یم گژھن دن یینی از طرف حضرت اللہ جل جلالہ تو یم ہیکی دیت اللہ تعالی کانس پاش کس تی آزمائش کرن خاطر کانس فاجر است کانس دیندار است حکومت یا حکومت کان چیز چھن کان عمل اسلام اندر چور انسان چھ تم کائنات اندر آمت یمن پور کائ پور دنیا اس پہ حکمرانی اس چور انسان چھ آمت دنیا اس اندر تم یمن پور دنیا اس پہ حکمرانی اس مگر تمو مل چھ ز کافر ز چھ ملحد کافر ز چھ مسلمان ز چھ مسلمان ز چھ کافر اگر حکومت کا چیز آسی ہے تیلی گوس نہ کافرن یہ دین اللہ تعالی نہ کن ساتھ ہے کہ دیت کافر است کن ساتھ ہے کہ دیت مسلمان است تم چور کم چھ بوان تو تم اگو نمرود پور دنیا ہس پر حکمرانی سارسی دنیا اس پیٹ راست اس حکمرانی مگر کافر اگر حکومت کا چیز آسی ہے تمیز گوشن دین اللہ تعالی بیوز بیاک پور دنیا اس پیٹ حکمرانی سگو نظر بکت نظر بکت سارسی دنیا اس حکمرانی مسلمان امز گو حضرت سلیمان علیہ السلام پور دنیا اس پیٹ حکمرانی بی حضرت ذوالقرنین پور دنیا اس پیٹ حکمرانی ز کافر او مز ز مسلمان او مز سن یکل چھوانن اگر یہ کان رک چیز آشی ہے کافر اس گوشت دین اللہ تعالی یہ ہے کہ دیت باجے کافر اس تی باجے مسلمان اس تی مگر دن شیون از طرف حضرتی اللہ کافر اس دیتن یہ موجوب آزمائش کاری اس یہ کت پوٹ پائی کی ہم اس دیتن امی موجوب امی استگیا انصاف کرن اعتدال کرن امی استگیا غریب پرور بنن امی استگیا منڈن مسکینن یتیمن ہن خیال کرن برحال میں عرض کرنک مقصد حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ یلی یمنس کن سوزو گورنر بنائیت مدینہ طیبہ پیٹھ نیر سا یمنس اندر چھ تاتک لوگ منتظر تیمن شکل جان منتظم سن ضرورت حاکم سن ضرورت سگوک یمنس گورنر بلکہ شو روایتن اندر آمد معاذ ابن جبل سیدیس سیرتس اندر شو آمد یلی سوار سپد گریس پیٹ یا وونٹس پیٹ لاکھ میں اس تھاپ کریت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوتا عظمت وول صحابی معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ حالانکہ تم مانیاو نے فرمایا سکھاس سوار سپد اسی چب حکم کرن پت کریس وسیعت اے معاذ یل سے تور واتے گوڑ کت کن دکھتے کن لوکن دعوت فرمایس اولو ما تدعوهم الیہ اللہ الہ الا اللہ تو توت دج تت کے لوکن دعوت گڈ وار سمجھ جمعی کت مسلمان اس تت گڈے اسلام اس ووت مت تو تیلی سوزو کی گورنر بنائی مگر توت فرمویس توت وچت
اولو ما تدعوهم الیه اللہ الہ الا اللہ گوڑ کر جی تیہوں عقیدہ توحید مضبوط تیم سمجھوئے جی گوڑ خدا کیا گو امی پت ونجک منصبی رسالت پت ونجک فکر آخرت پت ونجک باقی مسائل نماز روز زکات صدقات خیرات معاملات ہمسائی داری رشتہ داری سورہ اسلام مگر گوڑ نشکات دوپیس گوڑ سمجھوئے جی لا الہ الا اللہ کیا جی یہاں شو سعقید یہاں شو سکلم یہ کلم یقرار کرن سوچ پیز دل اک غیر مسلم بنن مسلمان اگر مسلم بنن مسلمان یلی ات کلمس پیز دل کری یقرار اور یہاں شو سکلم اگر کان اک کلمس انکار کری سگو اسلام مند خارج اور یہاں شو سکلم قیامت کی دوئی عملن وزن کرن نماز کسا روز کسا زکاة حج مسجد مدرس تبلیغ تلاوت ذکر اذکار صدقات و خیرات گزرویوس تولیوس مینیوس مگر گڑوشوس عقیدہ توحید اگر یہ مضبوط اوسوس تیل کریوس گرند نماز کسا چھن پیر مل صدق خیرات کتا چھن دیت مل مسجد کسا چھن برانس تبلیغ کپر چھن کر مل گڑوشوس امیس اوسا پانس عقیدہ توحید مضبوط میں نے عرض کرنک مقصد اور تمام حضرات انبیاء کرام علیہ الصلات والسلام سپج امی موجوب مبوس قرآن مجیدن ان بار بار یم تے انبیاء کرام اس مبوس کر تمن دب گڑ لوکن در جو تاغوت نش روزیو پاک تاغوت دپت چھن گڑائی دین حکومت استھا تاغوت دپت گو گڑ کفر شرک شرکیا باقی چیز امی پت چھ پانے یلی معاشر سدرن پانے چھون نیکوکار انسان بروٹ کن مگر یہ عقیدہ توحید تتتائیں اڑلک یہ تتائیں اسی سمجھن یہ منصبی رسالت حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم چھے تاقیام قیامت اللہ تعالیٰ سنی آخری حاجی آخری رہنما آخری مذہبدار آخری وطحاوک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرا آج کس موقع پر آج سو خطیب حضرات نشتہ بوزمت آج سوشل میڈیا پر تیون سائلین خود بوزن گچ میں نوجوانن بار بار گزارش ایم نبر آسن بوزن وان پیجن پر یا کنی جائی کمی نیتش بوزن بوزن سار نہیں دو جو بوزن یستی کان دینش کات کری دینو کلام کری سار نہیں دو جو بوزن ہوش تیت پور دل چو گہرائی او سوچ البت پتہ جو اس کہوٹ لاگر کال اللہ کال رسول اللہ یمس ونن وول سن مقرر سن عالم سن پائل سن مولوی سن امام سن خطیب سن یا بیکس مقرر سن کات کات رل قرآن مجید سوچ بے حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم اندس کول پھیل سوچ سراخو پر سگو قبول کرن سگو پور قبول کرن یا سن نرل سگو لبی دن دارت سگو ترائیت سنن بدرت ون ہوس نہ کی مگر تی گو نہ رٹن کی یتن دلیل آش کال اللہ کال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوے چھ اس ونن پانے چھ نہ ونن اسلام نہ ونئی حدیث نہ ونئی دین نہ ونئی امام اعظم معراج کس موقع پہ کم کر امامت تمام انبیاء کرام جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم یمو امامن یمو انبیاء کرامن کر امامت تمس ونو نا امام اعظم تکوش امتی اس ونو امام عالم تیت امام اعظم تیت نا امام اعظم چھتی امام اعظم شوبی تیت بلکہ مشرکن تا مغربن ہن امام جنوبن تا شمالن ہن امام زمینن تا آسمانن ہن امام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بچھو سارز کر زی حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ سانین چشمن ہند گاش سانی کلک تاج
واریاہ خدمت تم کرم اسلامس کوفس اندر زین پت مگر زاو کر سن شیت ہجری اس اندر سن شیت ہجری اس اندر زاو حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ ناو تہ بوزمت ناو تس نعمان مالس اسس ناو ثابت بڑ بابس اس ناو بن فی ایمان ان متن سات یل خلافت اس حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ زوتی ناوی کے شخصن ان تم سات ایمان اسلام کرن قبول تم سی زاو ثابت ناو فرزن تسن فرزند گو نعمان یمس ابو حنیفہ تہ کنیت تہ آس بوزمت ات زواجی کنیت آسنس کیس ونان امس اس کا اولاد یمس حنیف اس ناو اوی اس لکھن ابو حنیفہ کیس ونان حنیف چھ اکس لغتس اندر بلکہ کیس لغتن اندر کلم دواتس ونان یہ اس دین کی خدمت خاطر امس اس پریت وز کلم دوات آسن سچ تاکہ دین بوزنائی ہے لوکن ہچیت ہچنائی ہے تم موجود تی پیوس ناو ابو حنیفہ رحمت اللہ علیہ مولی صاحب الولو ابو حنیفہ منزی ما منے رتی ما آم ابو حنیفہ منزی ما منے رتی ما آم مگر سون مذہب دار حضرت و سلام اتر کو کوے لے بے خبر لے مصطفیٰ اتر کو کوے لے بے خبر لے مصطفیٰ پان تم ونے متشبیس صد مرحبا پان تم ونے متشبیس صد مرحبا دہ پندرہ دہ بروٹ کور میں سوپور تقریر تھی مز ونیو میں زی ابو حنیفہ صاحب زاو شیت ہجری اس اندر یل زن بر صغیر اس اندر اسلام آو پندہ ہجری اس اندر جوان تھین زیادہ پہن توجہ ساری بوجھ اسلام آو بر صغیر اس اندر ہند پاک بنگلہ دیش مالدیپ بھوٹان سری لنکا یہ سوری بر صغیر بلکہ ہند پاک بنگلہ دیش بیم لکڑ لکڑ زر ملک ات ہند یوت یوت آو اسلام پندہ ہجری اندر حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سدوس دور خلافت یل کے صحاب صاحب آئی سمندری سفر کرک تمہیں ووت صوبہ سرحد بلوچستان بمبئی گجرات رنکٹ لاہور یمن سارے علاقن اندر ووت ان صحاب صاحب تجارت تہ کورک بیہ دک اسلامچ دعوت میان عزیز جوان بوجھتن بیہ اکہ لٹہ سن پندہ ہجری اس اندر یم مسلمان بر صغیر اس اندر یا ہندس اندر دعوت دس لکن اسلامس کن سہ کس اسلام اس قال اللہ قال رسول اللہ امہ پت زاو پانچ ہٹ وہر حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ مسلہ چھ یہ امہ پت پانچ ہٹ وری گچھت زاو حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ امہ سات یس دعوت دن آئی لوکن اسلام ون آو ہے کلمہ پریو مسلمان بنیو کس اسلام ون تمو بس اچھ دپن اسلام وہی جو رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پیش کیا روز بزرگان دین اولیاء کاملین امامان دین تم سوری سانی دلچ دڑکن سانن چشمن ہند گاٹ سانی کلک تاج سانن حرکات سکناتن ہند زبردست علم بردار مگر امام اعظم سون مگر امام عالم کائناتک جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اوش سانی ایمانک حصہ
Yeti kun khodai manan tad gasi mansabi risalat te samjhan yun kasi shakhsas mutrao bukhari sharif muslim tirmizi ibn majah nisai darimi mustadrak hakim mota imam malik am patao hadis yo aise sahi sandasa yeli yizan kitabın andar şu uçan zaman anas hadis ay şu magar bukar gor mufti sabas phone suşa manani hadis kim ne sir imamın şa monmuti hadis kim ne yes yevani tem kor parun pan risalat ki mansab nish nebar tem zon teli imamul alam janabi muhammad rasulullah sallallahu taala alayhi wa alihi wa salam mansabi risalat hi chi kitab-ı nav aymatu salaf lekin mola alama ibn kayyim rahmatul ibn taymiya rahmatullahi ala prenis prani kitab pe sada number safas pe nayis trouhos pe agar vanya shapemus tele ash pat brot magar riwayat chi hai shaksa ka dar khidmat hazrati abdul hazrati abdullah bin abbas radhiyallahu taala anhu Hazreti Abdullah bin Abbas radiyallahu ta'ala anhu was nishav shaksa emi prus sawal emi prus sawal me az gos maslas jawab Abdullah bin Abbas an ditu jawab kala rasulullah sallallahu alaihi wasallam he sawal karan walya chanis maslas mutalliq farmom itpot rasul karim sallallahu alaihi wasallam wone jawab مگر سوئل لوگ وانی اگر ایم نقط زچور سمجھتا ہی نیو سوری دینی بو سمجھ پت شامل یوت پر سگا سوکار ہے سوئلن ونو ستاد میں پرسار یہ سوال ابو بکر صدیق است رضی اللہ تعالی عنہ تم از ون بدل جواب تم از ون بدل جواب وائیں دے پیوتے ہے ابو بکر صدیق کی اج بول بدل جواب یہ چھ سوال اگر تو یہ کوس ونیو ان پڑھس دپی ہے ابو بکر صدیق کی اج بول تیر بدل جواب تیر کی اج کرتے نوز بلا غلط نہ چونکہ میڈیا ہوس مائلی سندر اس کلام کرن صحابہ رز دین باور یم سات امی مسلوک جواب اس فرمومت رسول رحمتن صلی اللہ علیہ وسلم ممکن چھ ابو بکر صدیق اسے کن جائے سفر اس پر سوس کچھ گئی رشتہ سندر گومت سوس مدینہ نبر سوس بے کنی کام گومت تم بوز نہیں کلام کے تشا سمجھ جیون میں ایک شن جمع اگر تو انکار یا اقرار کریو یت پوچھن انتقال پرملال کی دو ہو اوس لو ابو بکر صدیق مدینہ طیبہ سندر کے سوس گومت ہور مقام سک مدینہ سنازدی سوس تور گومت یتھے پور ام سات آسے مجلس منسو گور حاضر یمو دیت جواب مثلا اچھی ایتن مسلمان بوئی لکا حق اس وانا کوئی نہیں مسئلہ جواب دے بیر تیاش کام بوزن مگر یس نی ایتن حاضر چھو تم اس نیش ووز نمو یہ سوئی کات کے آز ما تم سات ما اس میڈیا سو آسے لائیو گری وچن یا سبو جی پگا ریکارڈنگ فیس بک اس پر یا کوئی چیز اس پر یو تاینی تم اس نیش واتی کات اوے ون ایم سائلن ہتا یہ مسئلہ پرسار میں ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ مگر تمیز جو بدل جواب اور کیا ون عبد اللہ بن عباس دبل سی یو شکو ای نزل حجارتن من السما اے سوال کرن والی میں چھ گمان میں چھ وے باسن وے گشن توہی ہیں لوکن آسمان پہ کنی نازل تہی ہین لوکن گچن آسمان پٹ کن نازل سوئی لوگس ون کی حز دبلس اقول کال رسول اللہ بسی چے یور دیون جواب ی فرمو رسول کریم صلی اللہ علیہ وسلم و تقولون کال ابو بکر و عمر تشیم اور دپن یون ابو بکر صدیق تو فاروق عظمت یعنی عبداللہ بن عباس گوم یہ برداشت نبی صلی اللہ کلامس مقابل یہ ہند کلام تی بوز اد چھن کتھے کسی امتی سند کلام اس پتہ اس 14 شت وری پت کسی مفتی سند کلام یہ تو تائن دلیل اس از دربار حضرت رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم
بلکہ ان میں پرس پر واریان جائن اس آز اس وشن چھئے تھراؤٹ ورلڈ مسلمان خلاف سوزش مسلمان کمزور مسلمان مغلوب مسلمان پریشان مسلمان ہند حال پرت جائی بد اللہ ماشاءاللہ امی خاص وجہ چھو اش دوری امیت رسول کریم اسے صلی اللہ تعالیٰ علیہ وسلم یہ تش قیامت اچ آخ نشانی زی آخر زمان اس اندر یہ مینس امت اس اندر بگاڑ اللہ تعالیٰ کری تم تم تکالیف تم بیمار نازل یا پود یمن ہن ناوی آشن لوکو بوزمون کرونا آج ربا اسی بچاو امی بیماری ربا بیماری کروائی رخصت انسانی تاون محفوظ اسی تاون محفوظ سن عزیز و اقارب یار دوست رشتہ دار اسی سالی تاون امی نشی محفوظ صدا شد وری برون فرمومت رسول کریم اس یعنی یلی مسلمان دورین کتاب سند پتی اللہ تعالیٰ سن طرف تمی قسم ایک عذاب یہ معاشر اکسان دپن ہے آج تان شنی بوزمتی مشسی منصب رسالت تو سمجھاون خدا زان سوچ کوتا چھ لوجم سمجھن منصب رسالت یہ پر شرک باللہ چھ جرم عظیم یتن معافی چھ کن جائی توبہ بغیر یتن کہیں جو توبہ بغیر یتن تائن توبہ کری کا شرک ہے دراو نجات لگن یتن پر چھ شرک بر رسالت رسالت اس اندر شریک زانن صحیح حدیثن اندر آس کا مسئلہ عام چاہے کانت مسئلہ وراثت اس متعلق وضو اس متعلق نماز متعلق ہمسائی داری متعلق رشتہ داری متعلق نکاح اس متعلق صحیح سند سان آو ایم پتہ چون چرا کرن گو شرک بر رسالت یعنی رسالت اس نبوت اس ڈاک تراونس برابر ہاں اگر صحیح روایت آسن یا بیض اوقات آسن کان مسئلہ تیت تی یا دیو طرف آسن روایہ دنوی چیز جائز دنوی چیز جائز یعنی دلیل آسن دنوی طرف صحیح حدیث مسئلہ اس تکبیر آخرا پڑھن سن بوش ڈبل پڑھن سوتی جائز سوتی جائز لڑائی گسو نہ لاگی یا بیض اوقات کانتولن تکبیر کرنے ویجی یوتی تایات جائز کانتولن کرنن تایات جائز کائی اعتراض نا یا اکثر پرن مسجدن اندر زہر اکی بج امی مطلب گو نا اکی بج گو سو ختم یم گڑی پر تمس آئی نماز تمس تی نماز یم دائی پر تمس تی نماز یم ڈائی پر تمس تی نماز البتہ ثواب یی ہمس زیادہ پہن اس اول وقتس پری اس دویمس پری مگر تم تی پر نماز اس بہ جوانن امہ موجب گزارش کرن یمنی مسلن پر گژھن نہ جھگڑ فساد فتن فساد تلن کی یتن ریسٹرکشن تو ریلیکزیشن آج شریعت کن حدودن اندر صحیح احادیث سو تتن گژھو نہ امت بگاڑن یا بکھراونش کوشش کریں بلکہ گژھو کوشش کریں اعتدالش وات اپراوس یہ سچ امت اکس اک نزدیک ہی مسلمان اکس اک نزدیک ہی مگر بنیاد امک چاسن عقیدہ توحید بے اتباع حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلکہ ونیا اہل کتابن تے تم سات کل تا کل یا اہل کتاب تعالوا الى کلمۃ سواء بیننا و بینکم اللہ تعبدوا الا اللہ اللہ تعبدوا یاہو بے جائے اہل کتابن فرمائیو اے اہل کتاب ولیو یو کتی پیٹ کرو اتفاق یس توی تا اس درمیان مشترک یہ توی تیشو مانن اس تیشو مانن لا شریک شرب العالمین یہ توی پورت یم چی بے اومد کے مسئلہ یتن بین جائن ہوا کنی مسجد من یت مسئلہ اس پیٹ لڑائی لاغن ہے نا اکی بھج گیش نماز آسی بس گئی اس تیل الگ اگر سوائد ایک پڑھو اگر وہ ہمیں ڈیپینڈ نا ات پر گس سر سے الگ الگ دیارن کی اے تی دالش وات کرو اے اگر تو ونن چھو ڈڑی اس چھو ونن اکی پر سادی پارو تعالو الى کلمتن سواین بیننا و بینکم کیا جی بے سین موق اے من پانی وے برابر بے سین موق اے یم کو اسلام چھ پیش کرن اس بو منصب رسالت سمجھاو منصب رسالت حق ادائی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما دنوی مول پتر صاحب سے ام سیاو شخصا مسئلہ پرسنی
حجہ تمتع ہس متعلق اللہ تعالی وات انسانی مسلمان بار بار اہل عیال ہیت من تمنا سوجنس تم زائر تم قسم کت اور واتن ان دربار اندر عبداللہ بن عمر صاحب شخصا حجہ تمتع ہس متعلق مسئلہ پرسن عبداللہ بن عمر نے دیتو جواب حج کرنے کے زٕ ترٛےٚ طریقہٕ یمس نہ یہ پتہ آسہِ اتھ متعلق آسن زونمت پرن گژھِ پتہٕ چھُ اللہ تعالیٰ وتہٕ کڑان وٲتِو انشاء اللہ اکھ گوٚو حج تمتع یُس أسۍ ییٚتہِ پٮ۪ٹھ چھُ برصغیر پٮ۪ٹھ نیران یعنی ییٚتہِ کران گۄڈٕ عمرہٕچ نیت توٚت وٲتِتھ پتہٕ سٔتمہِ یا ٲٹھمہِ ضلع حج یِوان حجٕچ نیت کرنہٕ تمہِ دۄہ نوٚو احرام یِوان گنڈنہٕ اتھ چھِ ونان حج تمتع بیاکھ گوٚو حج افراد سُہ چھُ ییٚتی پٮ۪ٹھ یِوان کرنہٕ نیت حجچی مگر اگر توٚت یہِ اولہِ ضلعے تہِ واتہِ دوٚیمہِ ژوٗرمہِ تہِ واتہِ احرام چھُنہٕ مُژراوان یوٚتَتھ تانۍ نہٕ حجٕکۍ احکام تہِ گژھِ نَس برابر بیاکھ گوٚو حجہِ قیران یہِ چھُ لوکلٹی ہِنٛدۍ ہیٚوان ہیٚکان تَتہِ کٔرِتھ اَتھ چھُ پیٚوان قۄربٲنی ہُنٛد جانور سۭتۍ تھاوُن یہِ ووٚن مےٚ مۄخصر اَمِچ تشری تفصیٖل چھُ کِتابن اندر موٗجوٗد عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما أمِس پرٛژھ أکۍ شخصن حجہِ تمتعس متعلق سوال أمۍ دِتُس جواب دوٚپمَس کالہٕ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چٲنِس سوالس ہسا یِتھ پٲٹھۍ فرمومُت رسول کریمن سٲیلن ووٚنُس مےٚ حظ پرژھاو یہِ سوال چٲنِس مٲلِس حضرت فاروقی عظمس رضی اللہ تعالیٰ عنہ تٔمۍ حظ ووٚن بدل جواب اتھ تہِ ونہٕ بہٕ تی یِتھ پٲٹھۍ مےٚ ٲدۍ ووٚن مُمکِن سُہ سُہ آسہِ ہے نہٕ تتھ بجلِس اندر حٲضر کینٛہہ دوٚپنس تٔمۍ حظ ووٚن بدل جواب مگر عبداللہ بن عمرن کیاہ ووٚنُس تٔمۍ ووٚنُس نہ وا تیٚلہِ گوٚو میٲنسٕے مٲلۍ سُنٛد پوٚز دوٚپنس نہ وحی چھُ نٲزِل گژھان رسول کریٖمس صلی اللہ علیہ وسلم وحی چھُنہٕ نٲزِل گژھان فاروق اعظمس وحی چھُنہٕ نٲزِل گژھان میٲنِس مٲلِس وحی چھُ نٲزِل گژھان رسول کریٖمس صلی اللہ علیہ وسلم بہٕ مانے تی یتھ صحیح سندٕ سۭتۍ دٔلیٖل آسہِ آز حضرت رسول اللہ یہِ گوٚو منصب رسالت یعنی نبی زانُن کیاہ گوٚو ہُہ گوٚو گۄڈنیُک حِصہٕ لا الہ الا اللہ دوٚیِم حِصہٕ اَمیُک چھُ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یعنی چھُم تمنا یہ جگرے لیلو نہار چھُم تمنا یہ جگرے لیلو نہار خوابہٕ منٛز وٕچھے ہن رسولے کِردگار رۄبا ہاو اَسہِ سارنٕے خوابس اندر زیار خوابہٕ منٛز وٕچھے ہن رسولے کِردگار گرٕ وٕچھُم یکے بار بہرے کرم سرورے مُلے رب شاہ اجم مولی انورن ووٚنمُت یہِ نا اَمیُک مطلب گوٚو تٔمۍ چھُ خوابس اندر وٕچھمُت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپان گرٕ وٕچھُم یکے بار بہرے کرم سرورے مُلے کو رب شاہ اجم مگر کینٛہہ تمنا درامنا بیٚیہِ لولا کینٛہہ تمنا درامنا بیٚیہِ لولا یا الٰہی رحمت کے آثار آو تبلیغ چھُ یہِ واز چھُ یہِ مجلس چھُ یہِ مگر یہِ چھُ درس تہِ بہٕ چھُسو تۄہہِ سمجاوان وٕچھو نعتس تہٕ نعتس کیاہ چھُ فرق اکھ دَپہِ ہتہٕ حظ أنۍتو عربہٕ پٮ۪ٹھٕ تشریٖف اجمس کُن یعنی ڈایریکٹ کرِ خطاب رسول کریٖمس صلی اللہ علیہ وسلم مولوی صٲب دَپان کیاہ تمنا دامنا بیٚیہِ لولا یا الٰہی رحمت کے آثار آو یعنی اَسہِ چھُ رۄبَس منٛگُن رۄبا ژٕ دیٛاوُن اَسہِ زِیارت خابَس منٛز محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم
میانہ عرض کرنک مقصد اج اسی دے لکڑ بچ تلاوت کرن یا جی آیت الکرسی پڑھن بیکا چیز پڑھن حوصلہ افزائی کرے من بچن میں پیو یار میں پرسو کہ دو کی جائے مسئلہ واریا دور کولگے علاقے کے سے دمال ہنس پوری علاقے سندر شاید اسی تقریبا 35 وری پرے کا تجل میں تبلیغا کور خوش گئی اکھاوت تم نا سوری گیا پوزی مگر یہ بڑی بڑی چھونو تو یہ کلمات پڑھن آیت الکرسی پڑھن یہ کیا دلیل ہے وہ اس میں میں ساتھ چھنے دلیل رسول کریم صلی اللہ علیہ وسلم بے بلکہ ان میں حنفی مذہب اکتی فتوا بلکہ ہو بیستی کتاب جز میں ستی تمسی آواز حق ناو چرس کتاب میں چوب بستی من دور تو دب ناز ایم سے چھو یاد گسن ایم سے چھو شایشی یاد گسن میں اگر تو یاد چھو گسن پڑھ حضا آیت الکرسی یہ تھی پڑھ حضا بریت مجلس ان کو دوگن ترگن لوگ بڑھ جامعہ سن میں پڑھ حضا آیت الکرسی یہ بوڑی انہوں پڑھنس کی میں تلہ حضا امیس برادر حضا بزرگ حضا پڑھ ایم تی مون نکی یا پڑھ وہ تاک ایم دو بحض پڑھ میں پڑھ ایم یہ پڑھ دف پندہ گلتی گئی تھی میں آیت الکرسی میں کس وری گو تو یہ پڑھ پڑھ تو بنا حضی یہ مسجد میں گئی میں سات جی پانچ تو جی وری میں پانچ تو جی وری ان گوئی نیچے ایم سے یاد آیت الکرسی کے والا اسے ہم درسگاہ میں بچ یہ میں ستاتی آئیت گو مطمئن شہریت گسن سو پڑھے آیت الکرسی چاہنی میں آئیت خود اصل پوٹ یہ میں اوہ دیتے ہیں یاد یلی ہم بچے اس پارن دراصل چھو نے ہم سے گسن یاد یاد چھو گسن اتکن چھو توجہ کرن یم چھو شیٹی وہرتی پارن بیائی گلتی ستی وہرتی پارن ستی آسن گلت کیا جی من چھو آواز آر علاوی آسن آوائی چھو اس پاننین بزرگن گزارش کرن پاننین مسلمان بائن گزارش کرن یہ چھو تو ہی پانچہان ورین چھو جہن ورین یہ بڑی بڑی کریو تاکہ اگر مولی صاحب زبیو حتا ایمن پدہن دور کرتا ہے سے آیت الکرسی یاد اس کرتا ہے درود ابراہیم یاد اس کرتا ہے جناز یاد اس کرتا ہے فلان کلمات یاد ہفتس کرتا ہے اکھ کنی چیز اس تعلیم ہفتس ونٹن بیس چیز اس تعلیم یہ من گسی یاد خود پوڑ اگر شیخ وری ترائیس شنہتن وری انتی پیرن ید گئی ساتت وری پارن یاد چن گسن تیت پوڑ کے اوہی فرمایا گوڑ قرآن مجیدن یا ایوہ الذین آمنو لا ترفو اسواتکم فوق صوت النبی سورہ حجرات چاہیے یا ایوہ الذین آمنو لا ترفو اسواتکم فوق صوت النبی بھائی مانو ان پنی آواز اسی تذراور نبی سی آواز کھوت یا ان پنی آواز اسی تھدراون نبی سنزل مجلسن ادار امی کازیو خیال تھاون یا حضرت شیخ نور دین کاشر پوڑ ونیا دبن ذکر حق کرتو زیو دیت تا آلس دیو یہی راز ہون زالس مال ذکر حق کرتو زیو دیت تا آلس دیو یہی راز ہون زالس مال ذکر اذکار کرنا سنے انکار یوتا کھچو تیوتا پریو مگر زیو دیت تا آلس البتہ امی آداب ہی چھو کت پوٹ ہے صحابہ کے بار پر کت پوٹ فرمو پرن حضرت رسول رحمتن صلی اللہ علیہ وسلم یلی حق دوئی سب دی تلی گئی کلمہ طیبک دنوئی جوز برابر لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور امی حب نبوی اخ تقاض چھو زی مسلمان از کام مجلس گشنا آسی یتمن کم از کم اکیلا کی درودی پرن حضرت رسول رحمت آس صلی اللہ علیہ وسلم سمائلش بیراونت سمائلش ناکام سمائلش نامراد سمائلش چھن قابل قبول اللہ تعالیٰ سن اس دربار اس اندر یت مائلش اندر کم از کم اکلت درود آشی حضرت رسول رحمت صلی اللہ علیہ وسلم پنن دوستن یارن عزیز و اقاربن تائیں گسی سمجھاون مگر طریق سان مگر بے گزارش نوجوان نے کن سلو مخاطب زیادہ ونکن بزرگ گئی ہستی یہ موشو بوزمت واریا کس اگر مسئلہ تی آس بو سمجھاون سوتی گسو اس نرم مزاجی سان گوڑای دبوز مشرک چھو گوڑای دبوز بدتی چھو گوڑای دبوز نوز بلا جانمی چھو گوڑای دبوز کیتان چھو پتون ہستا جس وستا دستی جتن تی بیین تی یہ چھنے طریق رسول کریم صلی اللہ علیہ وسلم حضرتی
Hüseyin radiyallahu ta'ala anhu. Emsi mutallik amur. Emsi şaksa ak vuzu barawan. Şaksa ak vuzun vuzu barawan. Magar emin vuzu barawan kar sori galat. Na ta jas neri çalını. Na ta gus buz çalını kayıt per vuzu şuru karun. Hangini talta ay. Na ta gus masa karun. Sur kharasta ay. Gardini ke. Yani emiz go vuzu asandar var ya galat. Agar ös varun to hi ot ajuk non jawan so bobya he bachuk namaz padni drom rest chodrom belchuk asali pe hota namaz padni na hazrat husain radhiyallahu taala anhu won emis dene se baya bosi che nazar thay chosak wuzu karan wain tha to chiti me nazar bukar ha cha bont kai wuzu bosi che thay nazar wain tha to chiti me nazar bukar ha wuzu Ömü el kur, em kur sünnet-i mutabik beraber. Hani şaksa stor fikri, em el şu soru galat gomu. Yani adu ila sabil rabbike bil hikmeti vel mavizetil hasana. Adil kansi musulman boyis ki o baş, ki nokus aş. Farmo Resul-i Rahmetan sallallahu aleyhi ve sellem yus şakız musulman boyisin yus o bas pardı kari. Anden o ban kari maşara sandar pardı Rabbul Alemin. Hazreti Faruk Azam radiyallahu ta'ala anhu Masjid-i Nabiye sender imamet karın. Magar namazı duran atayat az duran ay avaz kastay fut vuzu avaz ay kastay fut vuzu ha agar ös asan to gortrao asan khangal masjidin das bir roz nik Faruk Azam firman gune ke bayo میون مشور تو سارنی بہ نبر نیرو وضو کرو نو نماز پڑھو بی تاکہ ہمس بویس روز ہمس پڑھ ماشاءاللہ ادو الہ سبیل ربک بال حکمت والموعظۃ الحسنۃ نہ دے پیرے ایتھے ہکن تی وے شرن واسی دی جائے ہے ہمس وضو فرسنی نبر تو کرن وضو نماز پڑھ نو ہکن نہ ونی امیر المومنین Emirul Muminin. Magar dopuk ne? Emiz boy sinis at lakti sohbası. Şunu kan boğulmaz mı? At lakti sohbası agar es pardı karav. Sainan beden oban kari pardı maşara sadır Hazreti Allah. Mansa bir risal. Yelim dönüve çizeş beraber karav. Adı samujesi kelime-i tayyum. Avay sainan majlisan hun. Adab balki iman. Akide tauhid sij mansa bir risalat yemiş akşikş bar bar panin zev bandahar tar tavun durud parnisos hazreti resul-i rahmetas sallallahu aleyhi ve sellem durud kimay alfaz yem sayyadi sanadir amit che durud ibrahim to at aravun beken sel hamd salat durud pat sura yasin perme azutre ay imnu hil van bar labji tarjamayo Sura Yasin şükür albi bizit meşhur sure hadis mübarek sandır av amken fazailan ender farmo resul-i rahmetan sus li kulli şeyin kalbun pret çizo şu dil ve kalbul kuran yasin or kuran-ı mecidug dil şu sure yasin Tabii hatas dil şum tarafın. Hatas mekaz bekarayri rozan. Hatas hatas takli. Mujar rabala ajdan khat. Bar bar asın su şakız. Sure yasin tilavet karın. Agar pan asın pormut. Dışın atayın dilas pek. Ati karın sure yasin tilavet. Tilavet şuru karın bronç perin durud İbrahim. Pat perin sure yasin. Patus perin bey durud İbrahim. Yuta akid mazbut asız. Yisa amal tik asız. Tüyut karın. جلد شفا حضرت اللہ یہ گشت تھون یاد سورہ یاسین اس متعلق عام بہرحال ایم کی پر میں کی ہائے اللہ تعالی کرن بیان من ائے اندر سلام قولن من رب الرحیم یم سات جنتی لوگ جنت اس اندر داخل گچھن جو سیمان ات اندر سے جنت جہنم کے حالات بڑی ون بیان کر فرماور رب العالمین سلام قولن من رب الرحیم الیم جنت اندر واچن یمن کرن ملائک تے سلام اہلن و سہلن مرحبا یو ار ویلکم
اپریشیٹ خوش آمدید سلام قولن رب رحیم رب سند طرف آن ملے استقبال یہ کرن جنتی لوکن رب آج تھزی تمن اندر شامل سن مول ماج ہیت سن شفیق مول تو سن شفیق ماج ہیت عزیز و اکار یم ہیت ام پتی یمن ات ریفریشمنٹ دن جنت اندر یہ لوک واتن جنتی داخل گژھن انشاء اللہ اس ہیت یمن اسی ریفریشمنٹ ات دی دن یی سائس گاڑی ہند کرن ماز استقبال یا یوسیمن دن یی جنت اندر سائس گاڑی ہند کرن ماز حدیث اندر آمد سلام قولن من رب رحیم وامتاز الیوم ایها المجرمون جنتی لوک آسن جنت کن آسن کسی جنت اندر داخل گسن حرام یہ تو تائن گوڑ جنت اندر داخل سب دی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اوائی فرموتی موکی صدیث اندر میون امت آخری امت میون امت گوڑنک امت آخری یمی لحاظ دنیا اندر آئیم تمام امتن پت مگر گۄڈنیُک ییٚمہِ لحاظہٕ تمام اُمتن برٛونٛٹھ گژھِ دٲخل جنتس اُمتہِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سلام قولن من رب رحیم وامتاز الیوم ایها المجرمون سیکیورٹی آسہِ تیٖژاہ ٹایٹ سیکیورٹی آسہِ تیٖژاہ خطرناک مجرمو آز روٗزِو الگ ژوٗرِ ژھٔپہِ اژنٕچ آسہِ نہٕ کانٛہہ گُنجٲیِش ژوٗرِ ژھٔپہِ اژنٕچ آسہِ نہٕ کانٛہہ گُنجٲیِش تَتہِ ما آسہِ آدھار کارڈ ہاوُن أمِس تہِ چھُ ترٛٲیِہُن یہِ آسہِ رۄب العالمیٖن سُنٛد نِظام یہِ آسہِ تِژھ سِکیورٹی کانٛہہ ہیٚکہِ نہٕ جسارت کٔرِتھ ژوٗرِ ژھٔپِس دٲخل گژھنٕچ یُتھُے کرٛیکھٕے یوت گژھِ اعلانہِ شٲہی سَپدِ وامتاز الیوم ایها المجرمون مجرمو نماز انکار کرن والیو خۄدایس شریٖک ٹھہراوَن والیو رسول کریٖمس نہ مانن والیو یا چرس کٕنن والیو پھِکی کٕنن والیو شراب چن والیو ڈرٛگ کٲم کَرَن والیو اعلان گژھِ وامتاز الیوم ایها المجرمون مجرم روٗزِن الگ حظ مجرم مہٕ کٔرِن برٛونٛٹھ پَکنٕچ کانٛہہ کوٗشِش الگ گٔژھِو تُہۍ وامتاز الیوم ایها المجرمون أتھۍ آیَس مُتعلِق آمُت اَمہِ کِس تفسیٖرَس اَندَر لیوٚکھمُت باجے مُفسِریٖن کِرامو اَکہِ دۄہ اوس تہجُد چہِ نٮ۪مازِ اَندَر سورہ یاسیٖنٕچ تِلاوَت کَران حضرتِ اِمام ابوٗ حنیٖفہ رحمت اللہ علیہ جلیل قدر اِمام ولی خۄدا ولی اللہ اَندَر یِہوے اوس سورہ یاسیٖنٕچ تِلاوَت کَران تہجُد چہِ نٮ۪مازِ اَندَر پَران پَران ییٚلہِ ووت اوٚتَن وامتاز الیوم ایها المجرمون مانو زانن مانو زانن اَمیُک مانے گوٚو کرٛیک دِی رۄب العالمیٖن مُجرِم مہ پَکِن برٛونٛٹھ الگ گژھِن دَپان ابوٗ حنیٖفن کوٚر اَکہِ اَتھٕ سۭتۍ پَنٕنِس سفید ریشہِ مُبارکَس تھپھ اَمیُک مطلب گوٚو زیوٗٹھٕے چھُس اوسمُت یَتھ تھپھ آیہِ کَرنہٕ وامتاز الیوم ایها المجرمون دَپان دوٚیِم اَتھ کوٚڑُن نٮ۪بر دوٚپُن رۄبا ییٚلہِ یہِ کرٛیکھ دِکھ اَمہِ ساتہٕ کٔرۍزِ نعمان بِن ثابتَس مغفرات وامتاز الیوم ایها المجرمون اَسُن شاگِرد یُس پَنٕنِس اِمامَس نِش کھڑا اوس اور وٕچھان اوس میون اِمام کِتھ پٲٹھۍ چھُ نٮ۪ماز پَران یہِ کِتھ پٲٹھۍ چھُ زارٕ پارٕ کَران رۄبَس یہِ اوس دیٖن ہیٚچھان پَنٕنِس وۄستادَس نِش یہِ کَران بیان دَپان رٲتۍ راتَس روٗد یِہوے آیہِ پَران حضرتِ اِمام وامتاز الیوم ایها المجرمون أسِس تہٕ پانَس اوسُس کُنُے گوٚمُت اَصلات خیرُن مِنَن نَوُم ابوٗ حنیٖف اوس یِہوے آیہِ پَران یوٗت اوسُس فِکِر دامَن گیٖر قیامت کہِ دۄہ چھِ
Yani bu gosuzlu timan mücrimen ender asun. Dapan rach ratas rood. Abi ayı kerimuk verid karan. Vamtazul yavma ayuhal mücrimun. Alam hadilaykum ya bani adama. Allah tabdu şeytan. Ey adam zade. Ey adam sili avlad. Çakçıkta sili vaadu kormut roji azla sender. Roji azla sender yelce prusu yeşi. Yel tamam arva podu kari. Adbu sindis puştas faş diyet rabbul aleminin. İşediş mübarek. Adam yeli podu av karnı. Andis puştas diyet faş rabbul aleminin. Ta kıyamet astay. Yim ki insan yim. Yim gay sari yeten yeli arva son. Ruh gay cemaatin. Yimini kur Allah tarahan saval. Alastu bir rabbikam. Kya? Buçusla tuhund parvardigar Rab Alastu bir rabbikum kalu bala kalu baluk mani şun ova ne kalu baluk mani şun kiajin Alastu bir rabbikum kalu bala sanya varvahav kofiran hinde varvahav imti adi adi alamchi tamam insanın yarva ima sarvi dobrava kiajin yani yakinen çuksu son parvardigar Rabbaran yeten ki Alam hadi laykum ya bani adama Allah tabudu şeytan innehu lakum uduvum mubin Sey vaad olsa tahsit kurum Aşı olsa içe vunumu Yine şeytan ısınız karyak bandagi Şeytan dali Bağın geç Demek ne gora bozun ne uz patı parı Bağın geç Demek ki kıvım çarılık yıkar gora Bağın geç Demek yeten şam yıkım gora yıkar gora Beyken şiz aşı Allah'ım ahad ilaykum ya beni adama Allah tabudu şeytan Bazı avukat iyice pırsın pırsın böyle. Maslı pırsın böyle. Hatal. Hatal. Falan yaz paran sani mışıydı bank. Mager yutu yaz bank paran huni yaz vatan. Şu kaşırmaz ağam gümütmen iyi maslı ayet yaz. Yutu yaz falan paran bank huni vatan. Yusun kılaşı maksus insanı sütki. Naşika mazmum harikat. Yendi sütü vatan tuttandı süt. Çünkü bank yaşı şu kadar sütü alıv. Şeytanı sütü piyavan zabardaz zarb. Suçu çalmış karın kuşuş. İnsanı bagar sütü. Sari makhlukat temiz vuşan hun tiş temiz vuşan imçi bağırıydı. At pet geçti temiz insan az bağırı kanun hiye suçuk bağın parantı temiz suçu huyunu vatan iyi heyken kunti sadı. Alam mahad ilaykum ya beni adama Allah tabudu şeytan innehu lakum udum mubin. Çosudda esid vaadu kurmut. Bu karını bandagi şeytanısın. Tabiyedari karını şeytanısın. Kâci suçuçunun düşman. Bazı avukat. Piki kınanı böyle. Çarız kınanı böyle. Şarap kınanı böyle. Zınabar kım karanı böyle. Diman şu panni jayi hayal asın. Overtake karav. Hem bari gerçümlü makal. Veriyes kandes karı yi galat kım. Patsını tuvalti pat karı tovu. Galat pahamişe. Tüttüyü vati insanız. Yani kıvatır mukarar kormu tadreti Rabbim. Ha mehnet ses karın. Muzur ses karın. Kasım ses karın. Mulazmet ses karın. Ticaret ses karın. Magar vati as tüttüyü mukarar su dar dar bari. Hazreti. Hem kıvatır şu bu betriyin misalak varın. Hadis şu roşniyendir. Hazreti Abdullah bin Umar radiyallahu ta'ala anhu usmutelikamu. Emes os parun gulam nafiye süt. Nafiye osu süt gulam parun. İmçay ki jay safra sender. Mazcid gey azan. Mazcid kun peyek nazar. Abdullah bin Umar'ın dup gulamı dönes hey. Vat parun yamaz. Patta o safra jayri. Mager uunt o savar. MC Petrej Donovay. Albat onnes dinas yeten usul ka nabalek shura shasan shuur satur yemisin namaz shuin farz gamus sanun yeten da she bacha gubriya yemis thaut nazar aj di mohi ak dina aj di mohi tis kalas ak dina ay mosh bi ak masdi taban he so chuk manam shus tawhid bol shus ahlul hadis shus kehtai tilka sukda man yathay kulu fa shus kya bo pushra wallah taala Ne gurgo gorde gündet thavun, pat go pushraun Allah Taala. Ganas gey kulfahan karin, izken halatın mız İngilizlerin tilagun, mazbut kulf thavun, ad go dapun me pushro Allah Taala. Ne debes adke gavşey havalı gey?
یہ گپن گور تہ ہون پر شامل زم دبن میا وشائی نہ تو گا گڈ گئی پنی احتیاطی تدابیر کرن تی شت موجود وائرسس متعلق تھی احتیاطی تدابیر کرن چھن شریعت اس خلاف کی نہ چھ عقید اس خلاف احتیاطی تدابیر کرن رب العالمین اس پشاو کیا کتاب المرزا بخاری شریف اندر اک حدیث مبارک اک صاحب سب کو بیمار مدینہ طیبہ اندر پتور ہوا کا یا درخت میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سائیں عقل شوانن تئی شریفا تلین دفینس تھاون ارت بلیو پھتل چور زرز دس ونس تندرس ترز چوتس پر زرز گاس لائی چور یہ ترجک مز دئیس تو دود بلی نہ تکور نہ رسول کری یا پھوک تی اگر تم دی ہیں اللہ تعالیٰ ہس منگ ہین تجربہ اس کی بعد از خدا بزرگ تو یہ قسم وقت سب تھی وہ وارہ لگ اکس صحابیس درائے اچ جنگس اندر ام پتہ آو یہ درخت میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمو تل یہ پن دست مبارک سی یہ لال تھوس پن جائے یہ صحابی کرن بیان دپن دمی اسم نا مرنس تا یوت گاش کی یوت ات اس یہ گو معجزہ محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم مگر یہ حضرت زینب سن فرزن گزرو پن کھن من امہ سات ہک نی کہیں کرت رسول کر کیا فوصلہ اس ازدر بار حضرت بہرحال نافیس ون عبداللہ بن عمرن نس کام بچا ان امس دمو اخ دینار یہ تھی نظر گو گڈ کرو احتیاطی تدابیر ات گو پشراون اللہ تعالیٰ ہس نماز پڑھو ہم درائے نماز پڑھ یہ بچہ ژولمت مگر اونٹس کڑمس لاکم اونٹس نمس لاکم چوری کڑت یہ ژولمت اور یور دک نظر شنون کہیں ہم گئی پریشان عبداللہ بن عمر دب غلام الدین سمیان بازر بدل یتن وچھن دکاندار کین تمس یہ بدل وہ کیا کرو یہ گو اکس دکاندار بیس دکاندار وچھن اکھوس لاکم ام پرزن یہ مگر ونت ہک نس نس یت کت دوت دن آج کم پہن کر کی دس ہے نفع نا کہین مے ہس یہ ون مل اکس دینارس سی اخ دینار دت ام کور دینار تہ دس ام کور دینار تہ دکاندار ون امس اکس دینارس ہس مل ہمو کیا اس لفظ کورمت اخ دینار دمہ مگر سی بنی ہس حلال سی بنی ہس ام نو چوری زون کت اخ دینار مگر بنوس کیا حرام بس یہ اسلام واتس تیتھے یہ اللہ تعالیٰ مقرر سس کورمت مگر یہ کون ساری حلال وات یہ کیا کر ڈرگ یہ کیا کن چرس یہ کیا کن پھکی یہ کیا رٹ رشوت یہ کیا کر گسم یہ کیا کر ژور امس وات تیتھے منظور ساز دربار حضرت اللہ اگر یہ سدی سدی پکہ بالکل وات تیتھے رب کرن بیان ومتاز الیوم ایها المجرمون الم هدی لیکم یا بنی آدم الا تعبدوا الشیطان انه لکم عدو مبین وان اعبدونی هذا صراط مستقیم رب فرمایا ام ساتھی تھی ون اس اس نا تو ونمت بندگی کر جو صرف رب العالمین یہ ہے صراط مستقیم سٹریٹ پاتھ شارٹسٹ ڈسٹینس بٹوین ٹو پوائنٹس از کالڈ سٹریٹ لائن اسلام من گئی سٹریٹ لائن بندگی رب العالمین یہ بندگی کت پوٹ کر نماز کت پوٹ پر روز کت پوٹ تھو تجارت کت پوٹ کر مزور کت پوٹ کر باغبانی کت پوٹ کر اس سوری ہچن آز حضرت رسول اللہ یہ گو صراط مستقیم بیشن کام بائی پاس وات امی خاطر کی اسلام اندر سے نجات اکوئی وات اطی اللہ واطی الرسول حاضا صراط مستقیم یعنی عالمن پیرن فقیرن یا امامن کور کلام عالمن پیرن فقیرن یا امامن کور کلام تول بر قرآن سنت تیش معیار صحیح تول بر قرآن سنت تیش معیار صحیح آسی ایم سنز وات غلط ہرگز مزانن موتبار آسی ایم سنز وات غلط ہرگز مزانن موتبار یم سٹیج پہ ہمو سٹیجو پہ اگر کھانا کت شریعت خلاف گھر مان آم سز وات غلط ہرگز مزان موت برے استن تس جب تسبی ریش دستارے صحیح سو اس ون وول سو اگر رلیس نت رب العالمین ست اگر رلیس نلام رسول کریمس ست صلی اللہ علیہ وسلم یہ تیل موت بر کلام کی گو لب دن
Haza sıratı müstakim. Beyi cayvun Allah Teala'nın itiba kariyo Resulü Kerim olsun. Yoha şu sıratı müstakim. Yani sıratı müstakim yükşimeyi zosul atıya Allah'a ve atıya Resul. Allah Teala diye rüt parunuk tavfik. Rüt buzit diye metotayı amal karunuk tavfik. Rabati karnav yatsı rözi şu. Tamini şu bacav yatsı bezar şu. Rabati